السلام علیکم دوستو، welcome back میݙا یوٹیوب چینل۔ تے میں ہاں محمد حنیف، تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ویلا منڈا حنیف جانی۔ تے دوستو، تساں اگر نویں آئے ہو تاں میݙے یوٹیوب چینل نوں سبسکرائب کر ݙیو تے بیل آئیکن جیڑھی گھنٹی ہوندی ہے، مطلب، اس دی طرف زور کرو، بھڄو اس دی طرف، اس گھنٹی دا ڳچا مروڑو۔ تے چلدے ہیں اڳاں ولاگ دی طرف۔ تے اڄ دا ولاگ بڑا فینٹاسٹک تھیوݨ والا ہے، بڑا ہی مزیدار تھیوݨ والا ہے۔ دوستو، جیلے میں مشہور تھیساں نا، تاں اس ہسپتال نوں، مطلب، یاد رکھائے کہ اس ہسپتال دے کول میݙا گھر ہے۔ جیلے میں مشہور تھیواں تے اس ہسپتال نوں یاد رکھائے۔ دوستو، ݙو ترائے ݙینہہ تھی ڳئے یعنی کہ میں ولاگ کوئی نہیں بݨایا۔ تے اس یار میکوں نا اصل ٹائم کوئی نہیں ملا کہ میں ولاگ نہ بݨا پایا۔ تے اڄ میں شہر ویندا پیاں، چھوہر چدے شدے تے کرکٹ تے ون پونے شیاں کھیݙدے ہن، تھانوں ݙکھینے ماحول ݙیکھن، چھوہر کے کریندے ہن، اڄ نوری والے چھوہر کے کریندے ہن زیادہ تر۔ دوستو، میں تھانوں ہک بندے نال ملاوݨا ہے، تے تساں یار اس نوں مل گھنو، کیونکہ یار پتہ نہیں کتنے ݙینہہ تھی ڳئے میں اس دے نال ملیندا، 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 لیکن تھاکوں نہ ملا سڳا۔ تے اڄ میں آکھیا، اڄ میں تھوڑا جیہا ٹائم ملے تے میں آکھیا ملا گھناں تھانوں، اس توں بعد تھانوں شہر دا ماحول وی ݙکھیسوں۔ تے میں ہݨ اپݨی چونک تے ویندا پیاں، یعنی کہ ساݙی اپݨی دیہاتیاں دی چونک کیجھی ہوندی ہے۔ اے جی چاچا ہوراں اپݨی چونک تے ٻیٹھن، ایݙے روڈ ہے تے ٻاہنے اساں سارے مارکا مرینے ہیں جا تے۔ السلام علیکم چاچا، کیا حال؟ وعلیکم السلام۔ ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ کیا حال ہے چاچا، ہݨ ٹھیک ہو؟ خیر مہر ہے، ٹھیک ٹھاک۔ کوئی نویں تازی؟ اوکے، فرسٹ کلاس۔ اچھا چاچا، تھوڑے بارے کوئی سوال پچھݨے ہیں۔ ݙسو جی، پچھو جی۔ اے تھوڑے مطلب اے کنے حساب وچ ہے تھوڑے نال؟ اے میں ڄام نارووال۔ اچھا۔ ضلع نارووال، تحصیل تلونڈی۔ اچھا۔ اتھے مزدوری کریندا، یونیک کمپنی آئی اودے وچ۔ اچھا۔ پل بݨیندے پئے سے نہراں تے۔ اچھا۔ تے سیمنٹ چاوݨ ڳیا تے اتے سیمنٹ دی دھانک آئی ہے، بوریاں آئیاں۔ اچھا۔ 30، 35 بوریاں آئیاں۔ اچھا۔ اے پچھے ریڑھ والی ہݙی، کمر دے اتوں ریڑھ والی ہݙی دا فریکچر ہو ڳیا ہے۔ اچھا۔ جنرل ہسپتال لاہور آپریشن ہویا ہے، لیکن کوئی نظام کوئی نہیں بݨا۔ چھوٹے پیشاب والی تھیلی لڳی ہوئی ہے۔ اچھا۔ چلو میں جیڑھے ختم ہے، اے واکر دے اتے تھوڑا بہت بس کھسے گھننا۔ اچھا۔ لتاں کمزور ہو ڳئی ہیں۔ اچھا۔ 2007 آئی تے پہلا مہینہ آئی میرے خیال تائیں۔ اچھا۔ اے حادثہ تھیا آئی۔ اچھا۔ تے اس توں بعد اتھے جنرل اچ آپریشن ہویا، بعد گھر بھیج چھوڑے انہیں۔ اچھا۔ بعد چارپائی تے پیا رہیا کافی عرصہ۔ اچھا۔ بعد ہݨ شہباز شریف دے وزیر اعلیٰ آئی پہلے 5 سال اچ تاں بیت المال والا سرٹیفکیٹ تے معذوری والے شناختی کارڈ بݨایا تے اڄ ݙینہہ تائیں کوئی سرکاری کسے دا دفتر اچ یا کسے ادارے دے طرفوں میں اڄ ݙینہہ تائیں کوئی چیز نہیں ملی اڄ ݙینہہ تائیں۔ اچھا۔ میری اپیل ہے اگر کوئی بندہ میری امداد کرے یا کوئی میرا کرݨا چاہوے تاں بھئی کر سڳدا ہے۔ تے تھانوں نمبر وی سکرین تے شو تھیندا پیا ہوسی تے اونجے وی چاچا ݙس ݙیندا ہے۔ 0349 6152 664، 0349 6152 664۔ ہاں، اے چاچے the number ہے۔ بھائی، کجھ لوک دا سوال اے بݨدا ہے کہ اساں کیڑھی جاہ دے ہاں، تاں چاچا ݙس ݙیو تساں۔ ضلع بھکر، تحصیل کرور کوٹ، ڈاکخانہ، تھانہ نواں جنڈانوالہ، تے بامقام نورا شریف، جنڈانوالہ دے نال چھوٹا جیہا قصبہ ہے نورا شریف دا۔ تے تھانوں ٻئی وی چاچے دی حالات ݙکھینے چا، صحیح کر کے کیمرے دے وچ شاید نہ آیا ہوون۔ اے جی چاچے ہور اٹھیندے پن، صحیح ݙکھیندے پن۔ اے جی چیک کر سڳدے۔ بھائی، تساں ݙیکھ سڳدے ہو چاچے دے حالات۔ اگر کوئی بندہ ہیلپ کرݨا چاہوے تے تہانوں سکرین تے نمبر شو تھیندا پئے تے ہیلپ کر سڳدے ہو۔ تے میں مطلب اے صدقہ جاریہ ہے تہاݙے واسطے، اگر جیڑھا مطلب ہیلپ کر سڳدے چاچے دی۔ اچھا چاچا، میں چلدا۔ ٹھیک ہے، مہربانی۔ ٹھیک۔ ہاں تو دوستو، ہݨ میں شہر دی طرف روانہ تھی چکا ہاں تے میں ہݨ شہر ویندا پیاں۔ بڑا ہی مزہ آوݨ والا، چھوہراں دے نال شدے کھیݙدن تے بڑے تماشے لیندن چھوہرے تنورے والے۔ تے سامݨے والی بال دا میچ لڳا کھلا ہے۔ آدھے کہ تھانوں تھوڑا جیہا ݙکھانا تے وت اڳاں چلدے ہیں۔ جی بھائی، شروع کھلے۔ اے ساݙے شہر دا سب توں وݙا نیٹ ہے۔ 65 تھی ڳیا۔ 5-3۔ کوئی کھٹی کوئی نہیں۔ کے بݨ ڳیا تھوڑا، تاں حالات ہی کوئی نہیں۔ اے ڳئے۔ چلو میں آکھیا تہانوں کوئی اڳاں دا ماحول ݙکھا گھناں۔ سارے میچ دے وچ تہانوں نیٹ تے نہیں ݙکھاوݨا، تھوڑا تہانوں اڳاں دا ماحول ݙکھانے۔ اے کجھ دوست مینوں مل ڳئے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کݙوں آندا پئے؟ نویں تازے فی الحال کون؟ اور اچھا، میں ایݙوں چاچے ہوراں مل کے آندا۔ خسرا آیا رے، خسرا، کیا حال ہے خسرا؟ ٹھیک۔ خسرا کݙے آ پئے؟ او تیں نہیں ماں کا اوئے۔ اچھا۔ او تے ودھ ہے۔ اچھا۔ چلو تہانوں اڳاں دا ماحول، اتھاں وی بس ماحول ݙکھیندے عوام نوں۔ ماحول، واہ رے، کیا بات ہے۔ اے جی عوام خالی اپݨے چیل پارک دے وچ گیم کھیݙدی۔ کیا حال ہے بھائی؟ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اے عوام خالی چدے کھیݙدی۔ او پچھے چولا تاں کڈھو۔ چولے وچ۔ ہے شنا۔ واہ بھائی واہ، چھوہر دا پوکھا آ ڳئی ہے۔ چھوہر دا پوکھا آ ڳئی۔ اے ہݨ عوام چھوہراں دی گیم ݙیہدی پئی ہے۔ تے تہانوں مزہ آندا گیم ݙیکھݨ تے، چھوہراں دی گیم ݙیکھݨ تے؟ مزہ صحیح آندا، کا سیٹ ہیں، چھوہر تے مزہ کیتی۔ میرے کرکٹ آتے روتھی نے تے وت کرکٹ تے لینے نہیں ملک صاحب ہوراں۔ ہاں۔ اچھا۔ او بھائی، ڈول ہے، کمال ہے بھائی، ڈول ہے۔ سچی ڳالھ ہے، واہ۔ اچھا بھائی، توں اتھے کیوں آیا؟ چدے کھیݙݨ نہیں آیا۔ چدے کھیݙݨ؟ کیوں؟ ویسے۔ توں ہی چدے بچپن سے شوق ہے چدے کھیݙݨ۔ اچھا۔ واہ، باڈی تو ماشاءاللہ بڑی، ٻہوں زیادہ بݨائی ہے۔ بس ویسے ہی خدا کی طرف سے۔ اچھا۔ جی۔ ٹھیک ہے، تھانوں اڳاں دا ماحول کہنے، عوام کرکٹ کھیݙی کھڑی ہے۔ آسو کرکٹ ݙیکھݨ شروع ہوئے۔ مارا تیرے نال ٹنگے رہساں پوری زندگی، چل ونڄاں۔ اچھا۔ رہساں۔ ہیں، ٹنگے کون نہ رہساں؟ او لا دے ٹنگے رہساں تے بعد چھٹ ویساں۔ اچھا۔ اے جی عوام کھڑی ہے۔ کیا حال ہے چھوہر اوئے؟ یار ݙیہدا کیوں نہیں؟ ہے تیریاں آنکھیں۔ پٹخا۔ اے چدے مطلب کرکٹ کھیݙی کھڑی ہے عوام۔ یہ ہمارا مطلب کرکٹ کا میدان ہے، بہت ہی بڑا، بہت بڑا میدان ہے کرکٹ دا، تے اتھے اساں کرکٹ کھیݙدے ہیں۔ اس کھمبے کول زیادہ تر میں کھلونا، جیڑھا کھمبا کھلے۔ اے تے ودی عوام ٹردی پھردی۔ تساں ݙیکھ سڳدے ہو ساݙے گاؤں دا ماحول۔ اوئے، 10 روپے گھن تے یار ویڈیو بݨاوݨ ݙے یار۔ اوئے، بݨاوݨ ݙے یار۔ اور ݙیکھ تے ہک دفعہ تاں ݙیکھ چا۔ یار، 10 روپے گھن چا۔ ویڈیو بݨاوݨ ݙے۔ نکے چھوہر دے نال مذاق کیتا، میں آکھیا 10 روپے گھن تے ہک ویڈیو بݨاوݨ ݙے، لیکن وت ہی نہیں بݨیندا۔ کیوں نہیں بݨیندا ویڈیو یار؟ ہاں اوئے، کیوں نہیں بݨیندا؟ کیوں نہیں بݨیندا؟ اچھا، ݙس تاں سہی کیوں نہیں بݨیندا؟ توں مینوں ݙس تاں سہی کیوں نہیں بݨیندا؟ ݙس تاں سہی بھیڑا۔ یار، ݙسیندا نہیں کہ ویڈیو کیوں نہیں بݨیندا، کوئی مسئلہ ہے؟ کوئی مسئلہ ہے؟ کوئی نہیں مسئلہ۔ پتہ نہیں یار، ویڈیو کیوں نہیں بݨیندا، پتہ۔ ہݨ تاں ݙیہدا کھڑے۔ او آصف! پتہ نہیں یار، ویڈیو نہیں بݨیندے، کیا مسئلہ ہے؟ تساں کرکٹ کھیسو اتھے کہ کونا کھیسو؟ کرکٹ بس کھیݙ کھیݙ تھکے کھلوتے ہیں۔ تھکے کھلے ہو؟ چھوہر ہن کونا، سارے بال تے۔ اچھا۔ کھیݙدے نہیں چھوہر۔ اچھا۔ ایہا وجہ بات چھڑی۔ اچھا۔ اور سݨا بھائی، توں ٹھیک ٹھاک ہے؟ ٹھیک ٹھاک۔ اے اب کال تے میں ݙٹھا تساں اتھے کرکٹ کھیݙدے کھلے۔ کال کھیݙدے کھلوتے سے بال سارے وݙیرے وݙیرے۔ اچھا۔ اساں ہݨ بعد اس وجہ توں نہ کھیݙے کیونکہ بال تے بال نہ کھیݙدے نہیں، وجہ بس۔ اچھا۔ تساں ݙیہدے کھلوتے۔ اساں بال ݙیہدے کھلوتے ہیں، بس آنے پٹ کے چھڑا۔ اچھا۔ میں تاں آکھیا بھئی تساں آسو اتھے ݙے، مطلب کھیݙساں، کھیݙدے کھلی ہوسی عوام، وݙے چھوہر کھیݙدے کھلے تھے، لیکن ماحول شاحول نہیں گراؤنڈ بݨا۔ چھوٹے بالاں دا۔ اچھا۔ ݙینہاں وال کھیݙساں، وت آ ونڄیں توں۔ اچھا، ٹھیک ہے۔ یوٹیوب چینل چھایا پیا ہے۔ بس گزارا چنڳا چلدا پیا اللہ کیتے۔ ٹھیک ہے۔ ہاں۔ نور شہر توں بس۔ ہاں۔ ولاگر بݨ۔ ہاں، نور شہر میں ودا، ہک نومی ودا۔ ہاں، نومی ودا، نومی نے ہک ویو تے لائک ہے نا۔ او یار، فیس بک تے واٹس ایپ تے ݙے آہدا رہندا تے میں حال دی آکھا کہیں کوئی نہیں بھئی، میݙے چینل کرو سبسکرائب۔ ہاں، تے دوستو، میں ہݨ گھر دی طرف ویندا پیاں۔ دوستو، اس وقت شام the time ہے۔ تے دوستو، ملساں اڳلی ویڈیو دے وچ۔ تے اگر تہانوں ساݙی ویڈیو اچھی لڳی ہے تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرنا تے ویڈیو نوں لائک کر کے ویݨا۔ تے ملساں اڳلی ویڈیو وچ۔ خدا حافظ۔